نوں من توار جنگ لوٹاں بانک زاہدہ رئیس راجی ءَ کہ بیت، ڈاکٹر اے آر داد ءِ ازم ءِ سرا چیزے گپ بجاں۔ سلام و دروت و درہباتی پہ شرپداریں دیوان ءِ آیوکیں مردماں و اے دیوان ءِ سرجم و برجم داروکیں مردماں۔ مروچی اے دیوان ءَ منا چنکا آیگی ءَ پہ گوشدارگ ءَ، بلے اے مئے استاد ڈاکٹر اے آر داد صاحب ءِ منتواری ایں کہ آئی ءَ منی پیمیں نودربرے ءَ سکین دات کہ من دو گپ آئی ءِ کتابے ءِ سرا بجناں۔ منی مروچیگیں پیپر ءِ سرنام ایں داد و بنلاد۔ ڈاکٹر اے آر داد یک استاد و راہدربرے ءَ ابید بلوچی لبزانک ءِ ہما برزیں نامے کہ آئی ءَ لبزانک ءِ ہمک تک و پہنات ءِ نیمگ ءَ وتی پگر و سسا ءِ بور تاچینتگ۔ ڈاکٹر اے آر داد یک استاد و راہدربرے ءَ ابید بلوچی لبزانک ءِ ہما برزیں نامے کہ آئی ءَ لبزانک ءِ ہمک تک و پہنات ءِ نیمگ ءَ وتی پگر و سسا ءِ بور تاچینتگ۔ آئی ءِ کتاب بنلاد ءِ سرا دو گپ جنگ ءَ پیش من لوٹاں کہ دو گپ آئی ءِ و منی لبزانکی سیادی و ہمگرنچی ءِ بابت ءَ بجناں۔ داد صاحب ءَ گوں منی اولی دیم پہ دیمی اسلام آباد ءِ سیمیناراں بوتگ ات، بلے چہ آئی ءَ پیش ندی یا قلمی پجاروکی ہما وہد ءَ بنگیج بوتگ ات کہ آئی ءَ منی اولی نگدی نبشتانک وانگ ءَ پد من ءَ ہمے پڑ ءَ برگ ءِ سکین داتگ ات۔ وہدے کہ من ایم اے بلوچی ءِ چکاس ءَ فرسٹ ڈویژن ءَ سوبین بیتاں، گڑا داد صاحب ءَ اولی مردم ات کہ آئی ءَ من ءَ بلوچی زبان و لبزانک ءِ تہا اسپیشلائزیشن کنگ ءِ سکین داتگ ات۔ چہ 2019 ءَ پیش داد صاحب ءِ وانگ پہ من ءَ برے برے ہمینچو گران ات کہ من پہ آئی ءِ وانگ ءَ دگہ استادے ءِ گورا جست پرس کتگ ات۔ بلے وہدے تچک ءَ آئی ءِ گورا وانگ بنا کت، گڑا سما کت کہ اے وَ ہما استاد ایں کہ وتی ہمک نودربر ءِ اندر ءَ وپتگیں ساچشتکار ءَ نہ ایوک ءَ پاد کنت، بلکہ اے سکین ءَ ہم دنت کہ آ گوں بلوچی ءَ دلپہک و کمیٹڈ بہ بیت۔ اے تہنا داد صاحب ات کہ کسہی لبزانک ءِ وانینگ وانینگ ءَ آ تبزانتی و شہزانتی و شرگدار ءِ پیتکگیں تلاں پچ کنان بوتگ ات۔ وہدے شاعری وانینگ بنا کتگ، گڑا بلوچی شعری ربیتانی بیان ءَ ابید اردو و فارسی ءِ شعری روایتانی دیم پہ دیمی المی بوتگ۔ ہما جاگہ ءَ کہ علم البیان ءِ اصطلاحات یا گالبندانی توضیح و تشریح پکار ات، داد صاحب ءَ بلوچی شاعری ءِ براہدار و درپشناکیں دور و باریگ ہم گیر آرتگ۔ ہمے سبب ات کہ داد صاحب ءِ ہمک کلاس ءِ نودربر آئی ءِ کلاس ءَ رند ہم آئی ءِ رندگیری و دربروک بوتگ ات۔ و اے ہمے مہر ایں کہ ایم فل ءِ منی ہم مکتب و انوگیں وہد ءَ بلوچی ءِ پی ایچ ڈی اسکالر رازق راج ءَ را سکینی داتگ ات کہ آ ڈاکٹر اے آر داد ءِ کتابی دروشم ءَ چاپ نہ بوتگیں ساچشتاں شوہاز و یکجاہ بہ کنت و بنلاد ءِ دروشم ءَ چاپ و شنگ بہ کنائینیت۔ بنلاد ءَ ابید داد صاحب ءِ چاپ و شنگ بوتگیں کتابانی اشمار یعنی تعداد 26 انت کہ اشانی توکا سئے آزمانکانی دپتر، دو گدار، دو شعری دپتر، پنچ رجانکی دپتر، سئے رد و بند داتگیں دپتر، 10 بلوچی نگد ءِ تہرا گوں ہمگرنچیں کتاب ہم ہوار انت۔ بنلاد ہم چہ اشاں یکے۔ رازق راج ءِ رد و بند داتگیں بنلاد سال 2022 ءَ چہ عزت اکیڈمی پنجگور ءِ نام ءَ چاپ و شنگ بوتگ۔ بنلاد سے درانی تہا بہر انت۔ اولی در ءِ سرنام نگد و لیکہ انت۔ دومی در ءِ سرنام لبزانی گوناپ انت۔ سیمی در ءِ سرنام انت برے برے کہ جیڑتگ۔ کتاب ءِ اولی بار مزنیں، بزاں کتاب ءِ 75 درسد ہمیشی۔ بلوچی شرگداری ءِ بن دپتر، لبزانک و چاگرد، نوک رنگی ءُ ماڈرنزم چی انت؟ امبر سمین ءِ گورا نوک رنگی، ملا فاضل ءِ گورا شعری تجربت و تکنیک، کوہن ءُ نوکیں شاعری ءِ ازمی درشانداب، سید ہاشمی ءِ لبزانکی لیکہ، نگد ءِ جیڑہ ءُ بزدار ءِ ہیالات، بلوچی گیدی کسہانی تہا فیبل ءُ الگیری ءِ رنگ، بلوچی شاعری ءِ تہا وجودیت، شعر ءِ ازم، سید نمدی ءِ تکنیک ءُ درشانداب، بشیر بیدار ءِ شعری لیکہ ءُ ارسطو، زیگ ءُ مروچ ءِ شعر ءِ نگد، سید ءُ غالب، مبارک پدا وانگ لوٹی، عبدالمجید گوادری ءِ شاعری ءِ وحدانیت ءُ دگہ بازیں انچیں نبشتانکانی وانگ ءَ سما کپیت، اے کتاب ہم نگد ءُ نگدکاری ءَ گوں ہمگرنچیں۔ بلوچی شرگداری ءِ بندپتر ءِ سرا تران کنان ءَ داد صاحب بلوچی ءِ نوکیں دور ءِ اولی نگدکار عبدالخالق آفاقی ءِ حقیقت شاعری ءَ تپاسیت ءُ گوشیت کہ آفاقی شاعری ءَ چہ سائنس، فلسفہ، تاریخ ءَ پہکا جتا ایر کن، پرچا کہ آئی ءِ ردا شاعری انسانی جذبگ ءُ مارشتانی درشان انت ءُ پہ سائنس ءَ مناک یا دلیل المی انت۔ شاعری ءِ گورا انسانی حس کاربندگ بی ءُ سائنس ءِ گورا عقلی توجیل المی انت۔ ادا داد صاحب بلوچی ءِ نامداریں نگدکار کریم دشتی، میر عاقل خان مینگل، صدیق آزاد، غنی پرواز ءِ ہم نگدی لیکہاں دیما کاریت ءُ باوست کنت۔ ملا پازل ءِ شعری تجربت ءُ تکنیک ءِ تہا داد صاحب آئی ءِ دور ءُ زمانگ ءِ نامی شاعرانی لڑا نشان کنت کہ چہ پیما یک مزنیں شاعرے ءَ دومی مزنیں شاعر ءِ شعری روایت زورگ ءَ پد ہم پہ وتا نوکیں ءُ جتائیں درشاندابے دیما یاورتگ۔ ہمے پیما مست توکلی ءَ جام درک ءِ شعری ربیت زورگ ءَ رند ہم اے گپ منتگ۔ ہمے پیما ملا فاضل ءَ ہم شے مرید ءِ شعری ربیت برجاہ داشتگ، بلے ہچ جاہ ءَ سرقہ یعنی نقل ءِ گیگان ءِ گمان نہ بیت۔ اصل ءَ ڈاکٹر اے آر داد ءِ گورا نوک رنگی ءُ جدیدیت ءِ بزانت اے نہ انت کہ تہنا لبز نوک بہ باں، بلکیں آ زندگی ءُ کائنات ءِ باروا جیڑگ ءُ مارگ ءِ نوک بئیگ ءَ کمار کن۔ آ گوشیت کہ اے ذمہ واری شاعر ءُ ندکار ئیگ انت کہ آ وتی چاگرد ءِ تہا انسان ءِ تہنائی، بے وسی، ناامیتی ءُ امیت ءَ فکشن ءُ شاعری ءِ اندر ءَ نوکیں مانا ءُ بزانتے دئیگ ءِ جہد بہ کن۔ یک نیمگے ءَ داد صاحب صبا دشتیاری ءِ ترانگانی بنزہ ءِ بیانیہ ءِ سرا گوں جہلانکی ءَ تران کنت ءُ دومی نیمگ ءَ آئی ءِ شعری اسلوب ءِ تہا مست توکلی، سید ہاشمی، منیر مومن، مبارک قاضی ءُ نون میم راشد ءِ اثر یا سانا ہم پدر کنت ءُ ایشاں دیم پہ دیم کاریت۔ مراد ساحر ءِ گرمیں ساہگ ءِ سرا شریں وڑے ءَ تران ءَ ابید داد صاحب ءَ منیر احمد بادینی ءِ فکشن ءِ تہا ہواریں لبزانکی لیکہ ءِ سرا ہم تچکا نگد کتگ۔ کتاب ءِ در ءِ تہا دستونک ءُ آئی ءِ ازمی پہنات ءِ سرا پٹ ءُ پولی نبشتانک ہم ہوار انت کہ ایشی ءِ تہا داد صاحب ماں بلوچی ءَ دبستان سید ءُ دبستان عنقا ءِ سرا ہم الکاپی ءَ باوست کنت۔ ڈاکٹر واحد بزدار ءِ نگدی کتاب شاہیم ءِ تہا داتگیں آئی ءِ عطا شاد ءُ کولرج ءِ لیکہی نزیکی ءِ سرا ہم ڈاکٹر اے آر داد ءَ نگد کتگ کہ چہ پیما اے دوئینانی میان ءَ ہمگونگی است انت۔ امبر سمین ءِ شاعری ءِ تہا ماڈرنزم ءِ ہمراہی ءَ داد صاحب آئی ءِ بیان ءِ وسیلہ ءَ جنسی جذبگانی تپاسگ ءَ ہم بنا کنت ءُ سما کنت کہ امبر سمین ءِ گورا ذات ءِ تہا وجود ءِ شوہازگ المی انت۔ توری آئی ءِ اندر ءَ ہمک چیز گار بہ بیت، پرچا کہ آئی ءِ ہمک لچہ ءِ تہا من و گندگ ءَ کئیت، بلے آ ہچ جاہ ءَ ماہ ءَ سر نہ بیت۔ شعری ازم چی یے؟ بلوچی کلاسیکی شاعری ءِ گچین شاعراں بزاں کیا سدو ءِ شاعری ءَ نشان کنان ءَ داد صاحب گوشیت کہ ما انگت ءَ سدو ءِ شاعری ءِ سرا یک لبزے نبشتہ کت نہ کتگیں، پرچا کہ ما انگت ءَ چہ آئی ءِ شعر ءِ ازم ءَ شناسا نہ ایں۔ بلے دومی نیمگ ءَ اگاں بچاریں، ہمے خطہ ءِ توکا سنسکرت ءِ کواساں کالی داس کہ میگھ دوت ءِ سرا سک باز نبشتہ کتگ۔ کوہنیں شاعری ءِ ازمی کتاب ءِ یک انچیں نبشتانکے کہ داد صاحب چاکری حاکمیت ءِ دور ءِ کسہ ءَ کنان وتی بنگپ ءَ چہ شاہگانی ءَ در کنت ءُ یک ہاسیں پہناتے ءِ نیمگ ءَ سر کنت۔ اے نبشتانک بندر ءَ دو مردمانی گپ ءُ تران انت۔ یکے رزاق نامی مردمے کہ چہ داد صاحب ءَ قدیم ءُ کوہنیں شاعری ءِ ازم ءِ سرا جست پرس کنت ءُ داد صاحب اے ازم ءِ بازیں پہناتانی سرا وتی دیدانک ءَ پسو ءِ دروشم ءَ دنت۔ بلے چوش کہ آ وتی ہمک بیانیہ ءِ منارینگ ءَ دگہ زانتکار ءُ کواس ءِ بیانیہ ہم سرشون یا حوالہ ءَ دنت، چریشی ءَ برے برے نزوریں وانوک یا نوک دربروک کمکے مان گیشی۔ لٹریچر، ادب، لبزانک بنلاد ءِ سک شوکیں نبشتانکے کہ ایشی ءِ تہا داد صاحب سئیں گالبندانی بندپتر یا تاریخ ءَ ابید ایشانی مطلب ءُ بزانت ءِ سرا ہم جہلانکی ءَ تران کن ءُ باور کنائینگ ءِ جہد ءَ کنت کہ لبزانک ءِ گالبند ہچ پیما چہ ادب ءُ لٹریچر ءِ مطلب ءَ بیان کت نہ کنت۔ ادا مارا داد صاحب سید ہاشمی ءِ رندگیر گندگ ءَ کیت۔ منیر مومن، ظفر علی ظفر، مبارک قاضی، محمد حسین عنقا ءُ بیگ محمد بیگل ءِ ساچشتانی ازم ءِ سرا مجگیں تران کنگ ءَ ابید، وہدے داد صاحب عبدالمجید گوادری ءِ شاعری ءِ تہا صوفیانہ رنگ ءُ چہر ءُ شبین ءِ بیان ءَ کنگ ءَ لگی، گڑا برے آئی ءِ شاعری ءِ تہا منصور حلاج ءِ صوفیانہ رنگ ءَ پدر کنت ءُ برے جنید بغدادی ءِ، برے حافظ شیرازی ءِ وحدت الوجود ءِ لیکہ ءَ پیش داری ءُ برے سما کنت کہ عبدالمجید گوادری وت طریقت ءِ بزتریں منزل ءَ سر بیتگ۔ اے کتاب ءِ تہا تچکیں نبشتانک ءَ ابید مکالماتی ءُ نمدی تکنیک ءِ تہا نبیستگیں نبشتانک ہم ہوار انت ءُ دیمتر ءِ دراں ما اے ہم گندیں کہ تعزیتی نبشتانکانی تہا سرگوستی رنگ مان انت کہ آئی ءَ بیران بوتگیں شاعر ءُ لبزانتاں گوں وتی گوستگیں نند ءُ نیاد ءِ کسہ ہم دیما آرتگ ءُ انچش بیان کتگ کہ گم ءِ گرانیں ساہتاں لنٹانی سرا بچکندے ہم تالان بہ بیت۔ سرجمی ءَ اگاں چارگ بہ بیت، بنلاد پہ بلوچی ردانک ءِ وانوکاں یک پر ارزشتیں کتابے ءُ ایشی ءِ رد ءُ بند دئیگ ءَ رازق راج ستا ءُ مراد بات کرزیت ءُ داد صاحب گیشتر کہ اے کتاب ءِ ساچشتکار انت۔ منتواراں شمئے کہ اے گوشتانک شما گوں دلگوشی ءَ گوش داشت۔ History maker Balochi.